التنزل في لكم تزول في اللوان هذا حميان اوني لا نشدها كون جيت ديبي لو سات يكون جيا باطس الحباب غادي يقارن نو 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 نا بزوان دو توا يا انفيد يا انفيد اش غادي مغتورا جو سوي توجور لا تقويني لها كان اينو سخسر نكون تسكيارا فوالا ما تقويني لها نوني توجور لا انا عرض الساكين غادي نسقر تشكر التمثال نظرة فكرة الشغال بون سكي تي بريفي كوم جو بوزي دي توت الور اني دا وند النير سكلينا كي جي فو بارلي وند سادير لي فيديو 2021 لي بون مومون مونتخي اكزاكتومون اي وي ليبوك لا بال ايبوك الور يا ان شونجمون راديكال on a pris la décision que je ne dois pas parler de certaines choses pour le moment, hein, parce que j'ai fait une publication tout à l'heure. Alors, à la conclusion, je ne dois pas parler de certaines choses. Je laisse la justice faire son travail. Voilà. Et, mais, quand nous avons ذي البطل يقعد في اللي تولي ما كل جوجما سورون بوبليي وزالي لير تو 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 لا كونداناسيون كومون كسا غايتر باسكو كور تشوض غاراية مثلا بدان ذم ذاني تقدرن ذم ذاني ربان ذم ذاني تعاونن وفان دو كونت ايزون تو في بور ماساكري ما في مي جي اون فورس مورال باسكو جو سوي با l'enfant d'hier quand même je suis un enfant de 80 j'ai le cœur solide chaque dîner le cœur va s'agir que la joie va s'agir quoi de même sur les réseaux sociaux que la chasse mal à Céline d'Acadie j'ai toujours dit que je suis fier c'est quand si je nous ai maintenu si je nous ai encore maintenu tu vois aux arabes mais quand même à maintenu اثمثنا يتساكوزين ثلاوين اثمثنا يتمنى سيني مذنن ذي لي ريزو سوسيو اثمثنا يطيحن الا الا سلي غرومو وكذا كي اسكو فو لي كونسيديري كوم دي فرير مو بيرسونيلمون جو لي كونسيدير با كوم دي فرير استحى يسن او كونترير استحى باسكو الشركه يوت الحاجه سي بيان لا ميم لونغ ثقبيلي ثني فاش نتسنى غاكني غير شركين ما كني كينا الونيس كحملها مليح الونيس مدياست إني هذاك تتغاد تقبيلي تذكيري فاسن حضرتي ثوا غي ثاويد تيحملن الساكين لي بلو سوفرون سو كي سوفر لو بلوس وي كاد فاشو عزيز تقبيلي وي كاد يحملن تقبيلي مساكيت وروفينا راه امكي هضرن وروفينا راه دا شادينين يتغاض الحال تقبيلي الا ندقني وكل غاس ربي تيك توك نلا غيث مثلا يفر العارنا نقرد كان دي نكون يدي زباون نكون كان نكون كان جعل الصاح تو تي فو دم ذا خاطر كم زيرو يا دفض فريمون سي زيرو اون فان دو كونت سي اون كاتاستروف سي اون كاتاستروف الهلاك هاكا يتكد صغورنا يتغمي كارنا يتمتت كارنا الهلاك ورث نزيد ورث سبعة دار ندير نظام يتغمي كان يتغمي عريق بيليين الله غالب سي اون بو با فير ميو كسا يلحق تيك توك هاكي يفضحد كلش يفضحد الكومبورتمون هذا شوث يفضحد ذا شوية نعم خلاص يعني ترست من اللد وزمر ذا راتي تجبرض وزمر ذا راتي تجماض خلاص تواضن كان تاكون مش ذني برا وتفاميل تبقاد يتي حمل فشو عزيزت ام كانت تتوالين تقبيلي تساك سي فريمون يد كوا بلوري دو سون ماشي ذي مطاون ذي ذا مني قلا قد فان قول لنا ما نتوالي ثا قبيليث امك توال ماشي امك توال اون رياليتي امك تلا سي زيك اذا شو كان زيك ولا شي لي موان دو كومونيكاسيون على بورتي دو نيمبورت كي يصرن شويه لعيوبنا ثورا سميت وغال
ينول في التيك توك ان ابرويض كان يديوسان ديال لا بوس بورطابل دير كيما دير يسخسر يديني غريس قبيليس ويا كي ساشار افتي سمتين سن يدي هضر ندير لي ريزو سوسيو كيخدم لي لايف افيك النيفو اللي تخات دو تو لي نو يرى كل اوال ندير صغر الحال اكينين تاع قبيليس ما تشكى ما تشكى لي فالور تقبيليت هنا كما سنت محسيسها ترجو ولا انك بغي غاد حفظها بغي غاد السينا كش في كلكن كي كيف يديرو شارش ما سنس لا غابري دي لا شويت ما دينين صافي با بارتي دو نو فالور دو نو تراديسيون دو نو كوتشيم الجدود النغمه تشكى اكسيتيرا ابرا دا سنس لا اشو تسافا تسافا توجور لو ليان ام هيد تيماجينين نو فالور انسيسترال ا لي فالور افغان كابول يمن ازيغ ازيغ لنتح في الطرق ازيغ لي فالور انت مرث القبائل شت لنتد سي اليمن سي كابول سي افغانستان تو سكي سون سوي سي غراف سي غراف داين ولا شو ديقيم سنة قاعد نولع دي فيديو دي كوب الوقيلة طفلنا ميترو واش تحل غالين في اللاسن ولا شدا شو داس نجي مي دان كوتي دان كوتي سي بوزيتيف بوركوا لو كان تيلي الخوذ ما غامثاكي خطر نكبور موثق شتني شرح انك نيكو ميترو خاص تخدمي سبونتانيمون سون ريفليشير بي سي ان كومبا بوليتيك très important pour notre société il faut casser les tabous on serait meilleur quand dit l'intégrisme profond c'est-à-dire l'intégrisme sans se rendre compte on défend les valeurs et du sein en signant non c'est pas nos valeurs oui d'accord on te donne si du sein t'en donne non tu vois que mais avec le mouchik stagné جمعيت كيني يمانيك ذكو خاميك تو لامبوز با او زوطر راه ما عاش نخدم لو كوني نوا كوني نبغى بريد تزدك نبغى تمور تلا قبايل تشبو تيمورا لا اثني هاكني دو درغا كل شغالا كين ابدا وكاد سوكيتيا لو مونوبول طرنا كوني اون سي كونسونتري سي ديرني طون sur un seul problème, un seul objectif. نجايسني وياض السروات نجايسني وياض الطفل الطفل للتيران كوم جو لي توجور دي مو جو فوا توجور لي شوز تري تري لوان ليتا إلي ديباسي إلي ديباسي بار سو بروبليم وكادا كين طفل للتيران باسكو كوم جو لي توجور دي Il y a deux constitutions. Il y a la constitution officielle de l'État, il y a la constitution de la rue qui gère les réseaux sociaux, qui gère tout. Et là, quand il y a une époque archaïque, il a le droit à rien, il a le droit de préparer à manger, de faire de la galette, voilà la mentalité. Apparemment, ça fait partie de notre culture aux Arikara. Je viens de découvrir ce genre de choses. Alors l'intégrisme, il est chez nous. Le malheur de la Kabylie, il est chez nous. Il est nulle part ailleurs. Ça sert à quoi d'accuser d'autres qui ont pris de l'avance, Flena. Les autres régions d'Algérie, c'est chine merveilleusement. Ils ont aucun souci de ce côté-là. Ils sont prêts pour le dialogue, au regmenera. Tu vas lire des débats. Fais une équivalence le tabou et le plus dangereux de voir dans le lys. Ah, Robin, خدمنا des lives, smoothing, sticky way, notre fadl. Nous connais, Allah. Connais qu'un canast fadl. Chita. Fais l'objectif nines, fais les idées nines. À qui s'en sort, à s'en sort, c'est argument. Il y a aussi max, avec ses jeunes, ses jeunes, ses familles, et tout ce qui s'en suit. Alors c'est pour cette raison. Voilà, belle. Eh, il y a un mal de cas, Mr. Family.
بيان سور هسه انا عرضت البلوكي لا إلها رقم ترقم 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 تفكايا ون يفكايا ون يري ون تيك توك كازال نري ون تيك توك كازال لا شو نخدم ثورة ولا شو نخدم ثورة ما ذوي ندي بان نشود ميس ما ذوي نيلان ديث مورث على جوية ترك الار ما ذوي نيلان ديث مورث اي خدمه كيدير القبيله رقم ديت يما فينا يطيح زكو كوزك السار حقار برضه تخلص معاك والله هذا تقعد او هذا كون ربي هذا تخلص من خلصني اي مقران يا راه برو دينيم ما راه كنا وينك او والحكومه مش باطلين او الحكومه مش باطلين الى قاكو اكون جنات وثم ثامورث اتسوث من داك نوت تنكار راه مولاش الحكومه مش باطلين الوغ كاين الشوفير دو سو بوفوار قيم قوم كينيش tu imposes rien aux autres. Ni on était avant les élections. Ni on il va y avoir des choses très graves. Hein? Le président de la République il va passer à une vitesse supérieure. T'auras de l'autre derrière ou mazel. Hein? On dit encore mazel. Mazel. Et qui n'est de le faire mawalir. Comment? Il réagit le pouvoir actuel. Je suis fier d'être algérien. Je suis fier. J'ai jamais été fier du système algérien depuis son existence à ce jour, comme ces derniers temps. Wello, tolérance zéro. Tolérance zéro. Est-ce que dans la scène qui est Airbus 380, voyez là, c'est décollé. Adi singer au Zaïre. Voilà. Khadem kani intsno. لو الخدمة بايض جيتي وايض كيس كيس باس او يا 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 رشارة كاقي جمالي من ما فهمه غتمسل تي صوتي اللايف ديريكت يوغال ديت مثلا تواليم الور الساقين زمر كان نكوني وي قاديك حمل انت مورث نزمر كان دنيني فيف الجيري اي فيف البريزيدون دو لا ريبوبليك باسكو اي في دو سون ميو في دو سون ميو بور انكادري سيت نوبل ناسيون سي تري امبورطون سي با دو لا سي با دو لا ريغولاد سكي لي اون ترين دو فير سورتو point de vue l'international. Mais vous gardez que vous ganez ces guerres venant par tous les moyens, vous aurez aucune chance. L'Algérie est une puissance, est une puissance affaiblie. Elle est garrobine, elle s'est ou laisse les choses même à destruire même. Ou laisse le peuple algérien il est prêt à tout. Atmosphère en exil. Parce que, ou lâche la trahison, ou lâche la trahison du cheval Thagui, donner la main aux puissances étrangères. Je suis allé à Medin Haddar Fellas. L'intox est mouré en collier ou t'aimes qu'être de mon cachette. Parce que, point de vue de développement, l'Algérie, il avance, sur tous les plans. Ah, mais tu dis, on a fait de cité sur tous les plans. الجزائريه تاعنا تجو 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 كان زجيت الوغ سي بويسونس لا اي فون تو بور لا ديتيروير اه افيك ليد دي ترايتر دي لاش دو سو كي اون تراي لو سون دو نو مارتير اوني توس باسي با لا اوني تي توس كونترا اسميث لا العصابه اسمي لان وقاذ يسيف كان خسارة ثمور ميل مليار يروحنا ذبو وجورد ويقلنا كمام ها سوى البلان ايكونوميك الحمد لله الجيروس تولى سارع في كورضي وين فكنت الرو الحرام ثنفاثن الالجيري وين نتوات فاران اذي توطف سي تون كيستيون دو تان اسهلفث رقمت ذي فيسبوك رقمت ذي البوفوار انك جو سوي فيير Je l'ai dit et je le redis. Vous allez voir dans peu de temps certaines actions que je vais mener sur le terrain
et vous allez comprendre mieux les choses. Parce que زرغ لو بوفوار يتسدي تروحو مي ثمرت ما تروح سي فيني ثمرت ما تروح سي تيرميني ولاش ذا شوز تيقيم مازالت رجع مطر بركان نهضر شويه ف افوق عميره جيت واحد سن وكين يكشمنا كاكي لي كريم ياكي سنسال بعلم سنسالي كي شمنا رتمور تاتين دي قولي ها بس جو بونس كو ها شاكان دوا بيي سكي بيي سا ديسيون سي تو طافي ليجيتيم سي تو طافي نورمال جاتون ما دي لي متر بركان اون فا ديباتر ان بتي بو سور سا فوالا جو نسي با بوركوا لو دوزيام لايف ديمار با سمحتي كان راه درنا بزيت راه درنا خدمين شونسون او دو نعاون ديك البوليتيك سي تيرميني الحمد لله الحمد لله جو مو بورت ا ميرفيل تيك توك نجاي سنت ساكي سمكتي كان يكون يد سمكتي انا وي فيف لا ريجيم رقمر قمر قميث اللي ضر قميث عيط روح تتصد فوالا شت واخذ ماضي ونشتاقي نكيف تتكا غير نسي هذا شتي تليبون ديال سوين تسادا كيف كيف انك شمنك لا مي ذا شو لي 100 بيرسون اكين ديجا وراد بدي الله يا 100 بيرسون هادي تابع انا فاهم عزرنا الوا انوا قال لنا لا اوتور دو سيت الجيرين دو سيت كابيلي ما فيش نادنك انوا قال قنا لي لي يقوليها ما فيش نادنك انوا قال قنا لي لي كونداني امور ما فيش نادنك تو سامبلمون نكوني اوني لا بور سوتونير اوني لا pour dire aux puissances étrangères au diable au diable خدمتي نوم زمان ما خدمتش le peuple algérien il est prêt pour tout et when il vous ni droit voilà est-ce que vous avez compris au moins Abdelmajid Tebboune c'est pas Bouteflika c'est pas Bouteflika يشت حندي لي كباري دي فرنسا Abdelmajid Tebboune ferme les vannes Abdelmajid Tebboune Abdelmajid Tebboune est égal Poutine Et moi, je suis un fan de Poutine. Voilà les hommes. C'est comme ça. Un homme de ce genre, il ne faut pas le, hein, il faut pas le négliger. Au contraire, il faut le soutenir. Il faut le soutenir. Ma bana, je m'en live, ma bana, je m'en live, je m'en live, je m'en live, je m'en avec plaisir, ça t'aime. Allah, c'est. Voilà, ça t'aime. Voilà, tout simplement. Il y a des moments où il faut vraiment prendre. Hein, prendre les décisions d'hommes, d'hommes de principes et de valeurs. Et Maulana, mouthen les armes à la main pour cette Algérie. On va mourir pour cette Algérie. Il est où le problème? Il est où le problème? Mais des dames, Raoul Harka, bien sûr, que l'on a dit, bah, la salisse. Bien sûr. Il y a une mède, il y a femme zéro, une jdis. Il y a fait un schkir. Il y a eu cette derze. Ah, il y a fait un schkir. ما دي فيون جديس ذا زواف شرائي لي نتا وبالجدي لي ذا زواف ويقيد الزواف ويقيد هاكي جا علم ذا الكذبين يسند قارن سيرتان بيرسون الزواف ويقيد الزواف ويقيد هاكي كاس في ضعف وسامك يمك امك كي ديس تسراولي كي تقصد سيير ثارقي تاستي نضا جو سو اون تران دو ديكوني ابا با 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 تمورثي واي روحن دثمتني واي روحن امك حاشا مثلا ذا زواف الور زواف إذا إكزيست اللان زواف ومازال ذيلين من شاء الله سارة ما كان لو بوفوار هاكي هذا يقيم هذا يقيم بور لونتان باسكو لا ديموكراسي هاكي تقوم قرنا كي لا ليبرتي ديكسبريسيون على ديموكراسي الغورنا يثمرثنا يثمثل امين فكان الوردي وايول ما تفكر الوردي وايول حاشا ثوان والطماع ثرى باللي افي سريح ذي المكله كان ذي المكله كان لا تيتش الي امتي تشونسو يا مرحبا سلي حبابكم الرا مرحبا سلي حبابكم الرا يا مرحبا سلي حبابكم الرا لا
لفرق ونذل حزن تميلي تتسمى غراب يا مرحبا سلحبا ما كن مرلاب يا مرحبا سلحبا ما كن مرلاب يا مرحبا سلحبا ما كن مرلاب فرق ونذل حزن تميلي تتسمى غراب مرحبا مرحبا يا الغربة أرنب ذو الرحبة سهودي سفرة مرحبا مرحبا يا الغربة أرنب ذو الرحبة سهودي سفرة ربي قديع والنغارب تتمورا عاد حلو نولا ونسي لهم مرة ربي قديع والنغارب تتمورا عاد حلو نولا ونسي لهم مرة يا مرحبا سلحبا ماكم مرة يا مرحبا سلحبا ماكم مرة السق من فرح نكل لي تذسا أنا غني أنشضح هذي تمورا برا السق من فرح نكل لي تذسا أنا غني أنشضح هذي تمورا برا إيه لزما غنصلح قواي السفرة هذي الخدمة غنيض الصح ترد الخسارة إيه لزما غنصلح قواي السفرة هذي الخدمة غنيض الصح ترد الخسارة يا مرحبا سلحبا بكم مرة يا مرحبا سلحبا باتم الورا يا مرحبا سلحبا بكم مرة لا فرق والنذل حزن تبني لي تتسمى ورا مرحبا يسون عسل ما نوى أنا فرح ذيذ وانت شبع الحارة مرحبا يسون عسل ما نوى أنا فرح ذيذ وانت شبع الحارة ربي قديع والنغرب تتمورا عاد حلو نولا ونسينا ممرة ربي قديع والنغرب تتمورا عاد حلو نولا ونسينا ممرة يا مرحبا سلحبا ماكم مرة يا مرحبا سلحبا ماكم مرة يا مرحبا سلحبا ماكم مرة لو فرق النوم النذل حزن تبني لي تتسمى أماك صغنا تاقين تجميل تيدا سري غير الناس Je mets des invitations que j'ai pas prévu. La guitare, je mettais de Sarah Elounas en 2018. Paix à son âme. La guitare, c'est un dialogue entre moi et lui. On a fait un petit dialogue. À Rosga. يتي ذات سويك ميعبان إنا غديني هلان وفين يفكان إذا منس شهد الداث لبونان حالك ميك زران نوي حضر نذي لموتس يتي ذات سويك ميعبان إنا غديني هلان غفين يفكان إذا منس
شد دلت لبونا حلك ميقه زرن انوي حضرن وثماثنس اججي حيدا غيتشا يروح ذا مزين ريف ريح وردي جيميس اججي حيدا غيتشا يروح ذا مزين ريف ريح وردي جيميس يتذت ويكم يعبان يبضع الشرين ذا سقواس من غان الناس وليث كان ايدي صار 78 ذا قرباس اذ تشل جهد ساس ذي ترقى يثيد جمع اذبو تكن في اللاس يا رزت صازكس استمقون تيجينا يا فيدت ويكم يعبان ربرب نغذى ذابو ذين السنبرو سنبرو ويطفل ذقوامان وين يبغان غورس ديرزو سججيك ناديهلو ذا نغلف ناغذا فنان الرب ناغذا ذابو ذاين سنبرو سنبرو ويطفل ذقوامان وين يبغان غورس ديرزو سججيك ناديهلو الولي نغوي نثين غار أنزا ساين قايترو يسف سيازرو أي خدا على اللامان أنزا ساين قايترو يسف سيازرو أي خدا على اللامان يتذت ويكم يعبان ذي الموثي موثا غمد هضرا اني غدا في ذات خسر مرس وسماء اشحانا ركا قلب وداد حضر ثورقت ذي الموثي موثا ذي الموثي موثا غمد هضرا اني غدا في ذات خسر مرس وسماء اشحانا ركا قلب وداد حضر ثورقت إيمي روح روحة أكيت خثارة إيمي روح روحة أكيت خثارة أثو ذر تحرس ذات أتسندو ذر تحرس ذات سرحي في الصبر شبحتت فيك سماس الحير شفي غبيض سمكة ساعت وردو في ضحد غير تايت في اللي ورنا ذير تندو وذر تحرستت سرحي في الصبر شبحتت فيك سماس الحير شفي غميض الزمكة ساعت وردو في ضحد غير تايت في اللي ورنا ذير ميت طفت شركت يتفاق متسيدت ميت طفت شركت يتفاق متسيدت هاي الحق تزيد مورت نفهم في حلاوة في حلاة سخميم ذا يراونيني
عريس زمان قديم اشحال يوث بذيق تزين ذي تجرى ومزيغ ذي تزن وامورة نفهيم في حلاوة لفحلة سخنيم ذيالة ومنيغ عريس زمان قديم اشحال يوث بذيق تزين ذي تجرى ومزيغ ايوا كنا دقيم خلصت سيدي ايوا كنا دقيم خلصت سيدي عفلا سيغلي شرقت سيدي يون الدين ولا ذويل لن ذوق تايمين يزرع سيدك صريغة كذا ونينين تسير بعثين السلمين ايانكا شرقت سيدي يون الدين ولا ذويل لن ذوق تايمين يزرع سيدك صريغة كذا ونينين سير بعثين السلمين ليك هناك يقشان ذي الزين وسند عزين يقشان ذي الزين وسند عزين عدل تصزكا متر بركان عندك يدي رزف لك اجما عبيروش كان بليزير عبيروش فنمرتك صفا ترى جو متر بركان جو كان وقال لي شكي هاد لي ميساج سور اسميس سور واتساب Mais il m'a pas envoyé d'invitation. Ah, sur ce compte? Ben oui, oui. Ah, parce que j'ai mis les deux Facebook en ligne, plutôt deux TikTok plus Facebook. Je travaille avec trois portables en même temps. Voilà. Attends, je vais te calmer, merci de faire. Non, non, il n'est pas là. أمك لا يذرنا أنشد هكا يا حبيب صافي لونطون هكا عزر فاني روشي كا عزر في ولا أنا كذا أنا إن شاء الله هاد السمية كيراك تسمعي على الخير وي وي لا شونسون كيراك تخمضا كي تنقروا في الأولى تخمضا في الأول الناس البروبليم أنا روشي جماعة سيك لاشين يوتيوب عندك راك وي لاشين يوتيوب عندك راك باس لي فيديو كي تخمضا Exactement, là, mais je suis de retour sur ça. D'ailleurs, j'ai pas le temps. Voilà, maintenant, j'ai trouvé un manager qui va prendre en charge les TikTok, les Facebook. Moi, je me retire, moi, je me concentre juste sur la chanson et le travail, voilà, les télés, les chansons. Voilà, il faut séparer, surtout, il faut séparer la chanson. C'est pour faciliter l'arrivée de Céline qui l'a plusieurs fois de l'œuvre. Tu dois avec le carrosse là, de voir les chansons et que c'est une sorte de vidéo. Il y a plus de vidéos que de. Et en plus, c'est là une chaîne YouTube, il n'est pas moi, Guillaume Oxis. Et vraiment, ce qu'il a dit, Charo, mais tu as donné mes lives, jamais n'ira ça. Ouais, vas-y, je suis en train de dire, pourquoi? Non, il faut aider les gens. Et publie, oh là, mais c'est même pas en plus, hein. J'aime bien ce que tu fais, est-ce que je peux? Non, c'est vas-y. Je m'en fous, mais je m'en fous. Qu'est-ce qu'il y a? Voilà. Mais les lives, c'est terminé. Il reste plus rien, tu vois. الخدمه انا تخدم الحمد لله تمر توغل دالا عقليس هذايا سي تيرمينيتور فوالا سي
تورا تورا وقاد ونسارة شغل قلك تسواليض اي ذي رقم ما تشوي كالكن دا انتليجون تسواليض المساكر يضرنا في تقباليت دي تيك توك سي فريمون مالورو نوال نبضر ستاد دا ندغن سحد نيني نكوني دي القبايل سي فريمون ارني غاسي دي كان نيرسي ديجا دون اللايف مسيد احمد نيرسي دون بليزيور لايف دور الاخر كان نزاب ببعيد باسكو باين ايش بلوريا اتسالي غنلعب فيك تهضر دوم ولا عاليه أقلها تنتشوالي، أقلها تنتشوالي، ميسي إنكرويابل، أقلها دراي إذا كانت بلوكي، مي جي با لو دروا دو لو ريبوندر، جي با لو دروا دو لو ريبوندر، يعني مو ستاتيو مو بيرمي با دو ريبوندر أسو جور دو بيرسون، جي لي كونسيدر ميم با كوم دي زيتر هيومان، بور موا سي دي كافار، سي لو فيروس دو لاكابيلي، مقلن تتصاور ديجا، أبراز تسولتين ديتين دي تغاض الحال. هل خدمنا كل عجوبة ثقيرة تسولنا كقرني حقرنا على البوفوار وكون يحقر راه ولا ذي الموند اوكون ناسيا احقر بير في ديني اويفور ار اوكون ناسيا كي اد لا سوبلاس دو ريسبي بور سون بابل ميو كو الجيري لو كان داكي دي فرنسا روح دير تخمض داكي هل خدمنا كاكر رقمة ثقيرة رقمنا كاكر ترقم ستروميت ري روميا تركو الدين حبس شاكا فيرا دواء في الاساس سواس هاي فوالا هذا امير ندقرنا راه نتوحقر في الجزائر كان الى قل الجزائر كا تنتج السروت هنا كنبغان اضر كروني مذنا كنبغان مولاش دولة لا ديكتاتور اي فيف لا ديكتاتور ها وي بيان سور اما كنيس ندني سكلين والزمير ضرا تفكض الوردي وغيولة لا ديموكراسي كي سا سو ميريت سا سو ميريت اغما انا هضر كان صح انا هضر كان صواب ونا با الدروا ليرور نكوني نعدا هادشي اغر نكون رقم غاري واري هذا رقم هذا رقم اصبح تام مديت ما لا يا اون ايديوكاسيون يا اون فامي ديريار زرا ثورا ثلاث واش ولتا يدي توالين الحبابا يتوالين لي فالي يدي توالين دي العيب دي العيب هاك الشغل هاكي سي بور سا والله ما سالا يغدا الغاشي دون مون لايف خاطر يا توجور دي سوربريز هاد السنه هي ولا سفكض ازال سفكض القيمه من 4 دورو تيحسب هذا الفراك اتيد السنه راك دي ابر هذيك ماشي انت وري تخمم على باسكو الى با دو الى ميم با دو ريسبي بور سا فامي الوغ كان كيقدر شي هذا يقدر وكادي دي تفان لايف الى با دو ريسبي ولاش ورسالة فاميل تالو راه شاس خدمو الو راه دي لويسك الو ما فاضا تروح للبحر ما روح وردو والد وحدك ويتاوي راه يدك ديال الجراك ا كومون سا لا سيتياسيون دي زمور حكو يا شيطا حوا لورك لا طرب يا عمر شكرا قلا انت عايش ترونكيل سيلا ديجا وكان بونزين لايف تلتور وسنا كاع تمر وتا دانتور رابيدمون كانوا غالاض خاطر اون سمومون شو شو ران ترافاي فريمون مقر مليح دي تمورت داكي وعطى الغارة 4 جور كان يقيم غالاض والعار ميم لا فامي تزري غارة لا سي بيان دوماج لو كنا على المغا عندي دليفر اي با تانكيت باي ان تري بون سيربريز اكتي ديني غون بريفي ماشي دا هنا ديني هذه اللايف تورا يعني تري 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 غروند سيربريز بور بيانتو ان شاء الله انسوا كو الوحيد Je vous invite à la région du congrès de la Soumane. Ah, bien sûr. Ah oui. Voilà. Eh oui. Aux Legends, bien sûr. On a fait quelques photos d'Inna. C'est un plaisir. Ah oui, c'est normal. Bien sûr. Tu as une merde qui t'a dit directement. Bien sûr. صحيت اوي البليزيري بارطاجي سي كوم سا راوت فاميل تلقي من كندا راوت فاميل راهو الحلال باردون فوالا اوي ناك متر بركان والله ما صري غنديد دي ضيا بركان لا روح دير لهنا اي دي رقم اسمح سد فوالا تبع هذا اللايف اوكي نبغى نهضر شي طاح الساكين في بعلام سنسالا وكذا متر بركان جي با اونفي هذاك بعد السوجي سون لوي
دني لي سيغتان فيريتي اش نتخمم سي تو طافي نورمال سي سا لا ديموكراسي فوالا. سي جي كيك شوز ادير سي جي كيك شوز ادير ابروبو دو سوجي اي جو سوي سور كي اون فوالا اوكي يدير كيما اون تاتون هذا سي افيك بليزير. ثاني ميرتي كثر القرا انت. الو أليه سكت نرى سنرى الوادو جيتار لوماجي للناس تنخدمي وثل الناس عيبق على يبقى على خير يا بلدي يفيك نربي أثمورتي وعزيز عويني وهقفت الحد قربي علق روح عربي زنبل وش الله بيوثر فزي عيت عندي سي وقيل ثوالين زين شربنا غزين يلا لغيت وكراس شنو دا يا حبيب في الزمان اسمك في نتينا غيين جانت ونفضي يدو شتينا بنفوغ مرادتو شتينا بنفوغ مرادتو
عمري كثير عندن كما عدرو خلفي دورنا طن كرس لا تعبو احيا لحسبي تثرب دخل تهمي نقذوا كل شيء ربقيني فيه الوثي في الشمد الغرضي وتزمع يمومي يا لعثمي تثرب دخل تهمي ونقذوا كل شيء ربقيني فيه الوثي في الشمد الغرضي وتزمع يمومي سلكي في تصبي غيخفي يبطو يديماني تاكل غنت شفو اشتياد الفوق امرضتو اشتياد الفوق امرضتو خبري قثيري عدنك وما غاد برو خلفي دور نطن كرس لا تعبو كفانتي تتسناوي غاك تروح تمزيب يشغل ونزيغ يكتزيا ومالا توذري غركبني ذمني صدم غور صغير المي كفانتي تتسناوي غاك تروح تمزيب يشغل ونزيغ يكتزيا ومالا توذري غركبني ذمني افتي انت كورس انت شبيق وزن مظمك ليتربي يغزني غنى تلو اشتياد الفوق امرضتو اشتياد الفوق امرضتو كبلي كثيري عدن كما غادرو خلفي دور نطن عكرسنا تعوم بنمير أرجو مولاتو ميطر بركانني ذكاء وتسهرد داين خاسم زداد بتقاضى
فيك ما تصر سخيفة الدل عسكر شغلك وفندك سبوق بصد لقاعة إبلا آي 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 Alors apparemment, Maître Berkane, tu n'es pas là. Hein? Bon, c'est pas grave, je sais que tu as eu un empêchement sûrement. C'est pas méchant. Admirons 5-10 minutes idoines. C'est juste un petit live. Voilà, tout simplement. Merci, merci, merci. Je regarde vos commentaires, ça va. Tout le monde est là, tout le monde est content, c'est l'essentiel. Voilà. Et là, c'est vraiment dommage, je n'ai pas la Maître Berkane. Je voulais qu'on vous parle un petit peu de ce pseudo-intellectuel écrivain. Moi, je le dis, en toute sincérité, je m'en fous. Je sais que je vais recevoir des attaques, mais c'est pas méchant, c'est pas grave. La vérité blesse. Ce pseudo-intellectuel, il dit, mais voilà, Alors, ce pseudo-intellectuel, tu vois, là, que toutes ces déclarations, il dit, contre l'Algérie, beaucoup de déclarations, dénigrement, des propos vraiment, des propos malsains. Ou l'Islam, Berkane a fait l'Algérie. Apparemment, d'origine, il est marocain, ça se comprend, je comprends parfaitement. Alors, cette année, il a eu sa nationalité française et croyait que avec sa nationalité française, il sera à l'abri en Algérie. On ne s'arrêtera aucune nationalité au monde. On ne s'arrête pas. Ou l'ache s'arrête. Qui n'a qu'à assumer ses propos, ses déclarations, ses relations avec les ennemis de la nation, qui n'a qu'à les assumer. Personne, il y a personne, aucun pays qui peut imposer à l'Algérie Zama de le libérer, c'est pas possible, c'est pas possible. Il sera jugé comme tout le monde, comme tout citoyen. Achayrou hadi khadem dil zair dans ces conditions, du moment que l'Algérie pour lui allez, c'est une occasion. Chareh khadem en Algérie, du moment que pour lui l'Algérie c'est pas un pays, l'Algérie c'est un pays dictatorial, c'est un pays qui respecte pas les droits de l'homme. L'Algérie, le sud de l'Algérie, il appartient au Mekhzen. Après, tu oses prendre l'avion de rentrer dans ce pays? كي ربي نوفي هذا محقات محقاو على حشاوني من عاد فوالا الوغ اجوردي كي لاسيوم اي لاسيوم سي ريسبونسابيليتي فوالا تو راه تولي مبلين اذا وندقا راه كي قاعد داعم وكذا قاوني تكلي خمس لونو او نتكلي خمس سي اس لي زانستونس انترناسيونال والله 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 سام كان النوني وكانت تروما. C'est tout ce que vous avez. C'est tout ce qui vous reste. Pas ma carte. Oulage. Il n'y a personne qui peut mettre la pression à l'Algérie. Vous pouvez être sûr. Parce que l'Algérie, c'est l'Algérie. Oulage une nerve. Apprendre ou à laisser. Toi, soit tu es Algérien, soit tu es un traître. Roi. Roi, alors ne reviens plus. Roi, à jamais. Aouar, si mililit. Lâche, oui, l'en. C'est une guerre d'unit. C'est une guerre d'unit. نزير سعر رويس اعترف ذناي ناغن فلاس اي كي سون كابابل هذا مثل فلاس العين تولي لي ديبا تيليفيزي ياك لي زيكستريميست نير كل لي سيونيست لي زيكستريميست ليكستريم دروات اكو كونتر لالجيري داكور مي لو كان صح فوز ابليكي فريمون لا ديموكراسي كيفاش تهضر ما كاكي تورينك والله ولا شي نكرها من لا ديموكراسي داين خلاص لا ديموكراسي راه تبلوريا ولاش يا با نيكزيست نول بار او موند والو عند ظراهم سي سي اون رياليتي سي لا ديكتاتور ديغيزي اون ديموكراسي تو سامبلومون اي مثال يوسف عطال سي كوا سي ان فوتبولور سي ان سامبل فوتبولور
يلعب زاكي دي فرنسا. Il a mis juste un commentaire de solidarité pour le peuple palestinien au mode de guerre, les bombes, les enfants palestiniens, n'importe quelle nationalité. On n'a pas le droit d'assassiner des enfants. On n'a pas le droit. On a le droit international. Youssef Attal, c'est sur Twitter, juste un commentaire. Voilà comment ils l'ont sanctionné, ils ont gâché sa vie. Ils ont gâché sa carrière, trois que sa carrière. Wagin Abdelhadj va faire l'Algérie, le soutien pour que l'Algérie le libère. C'est quoi? Diva ou non, qu'est-ce que tu veux? A connu l'Algérie, t'as remis la peau belle, ouf, canou, tout. Elle exerce l'Algérie. Est-ce que c'est, vous trouvez ça normal? Et c'est démocratique. Pour vous, c'est la démocratie. Benzema. La chose est si rare. Et autre, et autre, et autre, et autre. Ah oui, il faut que ça, la démocratie, quand ça joue en leur faveur. Voilà, c'est la démocratie. Mais c'est un déni, arrêtez de jeter des bombes, des gazales, à faire guardian, ils ont rien fait de mal. Ah, non. Ils ont le choix d'entraîner, le choix d'être. Ah oui. Mais l'Algérie, c'est la seule pour l'attaquer. C'est comme ça. C'est ça. Ah, c'est ça. C'est ça l'injustice déguisée en démocratie, c'est tout à fait normal. Alors, l'Algérie doit faire son travail et elle assume, elle assumera jusqu'au bout. Celui qui n'est pas content, celui qui n'est pas content, c'est le même prix. Celui qui n'est pas content, c'est le même prix. Parce que rare, le langage à gay, moi par exemple, je l'utilisais pas auparavant. Mais maintenant, c'est comme ça. Il faut que tu affiches ta couleur. Afficher ta couleur, déchouk. Zéchouk, tu as des sentiments, tu as des principes, tu as des valeurs pour ta patrie, n'a Zéchouakken. Voilà, tout simplement. Les masques sont tombés. Les masques sont tombés. Les ennemis de l'Algérie, l'Algérie les connaissent un par un. Ou les chounimelan. Mais c'est une question de temps. Chacun à son tour. Kouliouna dekhalos dalas. Kouliouna thidi hazatid haznouba satala dekhalos. L'Algérie est debout. ماشي اللي قال كيما دير ماشي اللي شارلاتون مي قال قالت يستغلين لا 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 رياكسيون دو عبد المجيد تبون الي اونورابل الا في سون دوفوار دان فري بريزيدون دو لا ريبوبليك يرد لونور اي الجيري اوني فيير دو لوي اي سي كوم سا سي با اوترومون فوالا ثن مير ثنوان دو كان ثن مرثن وانت مقران تاكل مثلام تاكل مثلام نسقسد كان في اللون مكتلين لا يوار دي سوربريز بيانتو فوالا هذايا راوني نير تواليم اين دي تدون زين الهان اثنا فرق سونسومبل هاني داير سونسومبل كل اكتي سوايين لي بون مومون سي بور بيانتو ميرسي يضم قصير قال عليه بون ويتو الموند